ایہ ہے، انہاں اکھیاں میرا ماہی تکیا۔ حیرت دیدم قامت بالائے محمد، مستانہ کند نرگس شہلائے محمد۔ پیر فرید پئے فرمیندن، ہک ݙینہوار میری ملاقات حسن نال تھئی تے میں پچھومی حسن کولوں، اے حسن، توں قیس دے دل اچ ونڄ کے ڈیرہ ڄمائی، اوکوں مجنوں بݨا کے تھر تے رولی، بڑے بڑے شاہان وقت کوں توں فقیر لیر قطیر بݨا کے ٹوری۔ اے حسن، توں وی کتھائیں فقیر بݨنے، توں وی کتھائیں خیرات پننے؟ تے حسن نے جواب جلے ݙتا، میݙی حیرت کوں وی حیرت تھئی۔ حسن نے میکوں ݙسا، اوئے فریداݨا، او جئیں ذات مصطفیٰ نے 7000 ایکڑ دا مالک تیکوں بݨا کے اپݨا فقیر بݨا چھوڑے، ہوں ذات مصطفیٰ کولوں ونڄ کے میں حسن خیرات منگنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ اور جتھوں ونڄ کے حسن خیرات منگے، ہوں ذات کوں محمد عربی آکھا ویندے۔ ونڄ ݙٹھم مدینہ عالی، جتھ کون مکان دا والی، ہے دھرتی عیبوں خالی، پیا نور رسالت چھکے، توݨے لڳدن دھکے دھکے، اکھ ول ول یار ݙو تکے۔ پیر فرید سئیں ستے پئے ہوون، 150 سال پہلے مسجد نبوی دے پتھریلے فرش تے قالین شالین کوئی نہ ہن۔ سر وچھے ہوئے۔ ظہر دا ویلا ہئی، پتھر انگارہ بݨے پئے ہن۔ بڑے مزے نال ستے پئے ہوون۔ دانائے راز لوگ تاں ہن۔ انہیں آکھیا، جی، تساں تاں ول اتھ مخملی نرم بسترے تے سمدے ہاوے۔ اڄ تاں ول انگارے تے ستے پئے ہو۔ ماہی دے دیش دے انگارے کیویں لڳدے پئن؟ آپ نے فرمایا، میݙے کولوں پچھے ہی؟ ایسی تساں ݙسو، کیویں لڳدے پئن؟ آپ نے فرمایا، ہن پتھر سیج پھلاں دی، ہے دھوڑی تول گلاں دی۔ اے جیڑھی گرم ہوا دے وچ چھوٹیاں چھوٹیاں کنکریاں پیاں آندن، میݙے دل کولوں تاں پچھ نہ، ایویں میکوں لڳدے جیویں محبوب گلاب دیاں پتیاں پیا سٹیندا ہووے۔ ہن پتھر سیج پھلاں دی، ہے دھوڑی تول گلاں دی، شباد صبا من بھاندی، تا صبح جھلیندی پکھے، توݨے لڳدن دھکے دھکے، اکھ ول ول یار ݙو تکے۔ کیویں وسرم یار دے دیرے، اکھیں رو رو تھیوم ٻیرے، دم جیندے کرسوں پھیرے، یا لݙ ٻہسوں آ پکے۔ جناب مومن، بغیر ݙٹھے رب دی ذات تے یقین کامل رکھݨا، اے عیب نہیں، شان ہے مومن دی۔ شان ہے مومن دی۔ ݙوجھا سوال میں کیتا، اوندا جواب ݙے تے ول میں اپݨے بیان کوں ختم پیا کرینا۔ ݙوجھا سوال ہے، ہے سئیں عقل نہیں منیندی، اے قبر اچ کیویں منکر نکیر آندن؟ من ربک، ما دینک، ما کنت تقول۔ اے کنت ماضی بعید ہے۔ منکر نکیر اے نہیں اکھیندے کہ ہݨ تے ساکوں جواب ݙے۔ کنت ماضی بعید، دنیا دے وچ ایں محبوب دے بارے چ کیا آہدا؟ ایں محبوب دیاں نعتاں رکیندا ہاویں، ایں محبوب تے درود و سلام رکیندا ہاویں۔ اوئے موذیا، جئیں محبوب تے رب تعالیٰ عرش تے آکھیا، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ او جیندا خالق رب محبوب تے سلام پڑھے تے بندہ نہ پڑھے، او اوں خالق دا بندہ تاں نہ تھیا نا، او تاں کوئی ابلیس دا بندہ تھیا۔ اگر ہوں خالق دا بندہ ہے، او عرش تے سلام پڑھ سڳدے، تو زمین تے فرش تے الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ کیوں نہیں پڑھ سڳدا؟ معراج دی رات محبوب علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے رب تعالیٰ کوں بلا حجاب زیارت پاک فرمائی تے رب دی ذات سامݨے، تو مجھے دیکھ، میں تجھے دیکھوں، دیکھنے کا مزہ آج کی رات ہے۔ رب تعالیٰ نے جیڑھلے محبوب کوں ݙٹھا تے محبوب نے رب تعالیٰ کوں ݙٹھا، محبوب نے آکھیا، التحیات للہ والصلوات والطیبات۔ اتھائیں خاموشی اختیار کر گھدی۔ اللہ نے فرمایا، السلام علیک ایھا النبی۔ السلام۔ اللہ پاک فرمیندے کہ ایہو سلام میری ہر عبادت وچ پڑھو۔ السلام علیہ نہیں، السلام علیک۔ اے جیڑھے 10 پڑھی کھڑے نا 10، او تھوڑی بہتی گرامر ڄاݨدن۔ اے علماء کوں تاں پہلے پتہ ہے، علیہ دا معنی ہے غائب محبوب، تیرے اتے سلام، کا دا معنی ہے حاضر و ناظر محبوب۔ اللہ فرمیندے، ٻاہر مکر یا نہ مکر، میری عبادت وچ میرے محبوب کوں حاضر و ناظر من کے سلام پڑھ۔ السلام علیہ نہیں، کا۔ محبوب کوں حاضر و ناظر۔ اتھائیں فرید وضاحت کریندے، الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے۔ کھلی قلب عشق کلید وے، ہر وقت یار تے دید وے۔ جناب والا، ہے سئیں، اے قبر اچ کئی مݨ مٹی دے تلے اللہ سئیں مردے کیویں زندہ کریندے؟ قادر مطلق، بے نیاز۔ قرآن مجید اچ فرمیندے، میرے کولوں ابراہیم دی امت دے کجھ لوگاں ایہا سوال پچھا ہئی، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِن قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي۔ او ہک پورا منظر ہے، بڑا طویل، میں کوں مختصر، ایندے مفسر ایندی تفسیر کیا کریندن؟ اللہ پاک نے فرمایا، ابراہیم، میں تاں ہر بندے کوں ہر سال ݙکھینا کہ میں مٹی دے تلے مردے کیویں زندہ کرینا۔ مالک کیویں ݙکھینے؟ اللہ پاک فرمیندے، او تہاݙی کݨک، تہاݙی کلہوٹیاں 6 مہینے مردہ پئی ہوندی ہے یا کوئی نہ؟ او مردہ پئی ہوندی ہے تے سوی لڳݨ دا خطرہ ہوندے۔ او مردہ ہوندی ہے تے سسرے دا خطرہ ہوندے۔ تہاݙی مردہ کݨک 6 مہینے تہاݙے گھراں دیاں کلہوٹیاں اچ مردہ پئی ہوندی ہے۔ 6 مہینے توں بعد جلے اونکوں کڈھ کے اوندا شیڈز ونڄ کے جو تساں مٹی دے تلے دفنیندے وے، تساں دفنا کے جوں ہی واپس آندے وے، ثم یحییکم، میں اوندی روح کوں واپس کرینا۔ اگر 6 مہینے دی مردہ کݨک کوں بعد از دفن مٹی دے تلے زندہ کرݨ تے قادر ہاں، اے ݙو پہر دے مردو، تہاکوں وی زندہ کرݨ تے قادر ہاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ افلا ینظرون الی الابل کیف خلقت والی السماء کیف رفعت والی الجبال کیف نصبت والی الارض کیف سطحت والذی یصورکم فی الارحام۔ اے لوگو، لمبے لمبے ڄنگھاں آلے اٹھیں کوں زمین تے ٹرݨ میں سکھینا۔ آسمان دا شامیانہ بغیر ستون دے میں لینا۔ زمین دا فرش پاݨی دے اتے بغیر پلر دے میں وچھینا۔ کݙاں کہیں کوں پلر ملے؟ زمین پاݨی تے کھڑی ہے کوئی نہ؟ پلر ملے؟ والی الجبال کیف نصبت، میں پہاڑاں کوں زمین تے میخ میں بݨینا۔ والذی یصورکم فی الارحام، چٹے پاݨی کوں ماء دے پیٹ دے پاݨی اچ سرخی اچ بدال کے نقش و نگار، خد و خال، قد و قامت، رنگ و روپ اور 6 مہینے تک پاݨی اچ ساہ گھنݨ ݙیوݨ دا انتظام میں کرینا۔ سر دی ہݙی کوں سݨݨ دی صلاحیت میں ݙینا، اکھ دی چربی کوں ݙیکھݨ دی صلاحیت میں ݙینا، گوشت دے چھوٹے جیہے ٹکڑے کوں چکھݨ تے ٻولݨ دی صلاحیت میں ݙینا۔ اگر آسمان دا شامیانہ بغیر ستون دے لا سڳداں، زمین دا فرش پاݨی دے اتے بغیر پلر دے وچھا سڳداں، پہاڑیں کوں زمین تے میخ بݨا سڳداں، ہی زمین دے تلے تہاکوں زندہ وی فرما سڳداں۔ صرف میں 6 مہینے دی مردہ کݨک کوں جوں ہی تساں دفنا کے آندے وے، میں صرف زندہ نہیں کرینا، پچھلے سال آلی پوشاک ہی واپس کرینا۔ او بھوں جیڑھے ڳوہے بݨ کے تہاݙیاں زنانیاں چلھے ساڑ تے سٹینن، کیری بݨ کے اݙ ویندے، قادر مطلق ہاں، بے نیاز ہاں، ہوں بھوں کوں وی واپس کرینا۔ مالک ایویں کیوں کرینی؟ او تہاکوں سمجھینا۔ اگر میں بھوں کوں واپس کر سڳدا، کیری بݨ تے جیڑھا فضا اچ اݙ ڳئے، تساں آسمان تے مرو، پاݨی اچ مرو، فضا اچ مرو، تہاکوں دوبارہ جوڑ سڳداں۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها بان ربک اوحیٰ لها۔ میں زمین کوں جوں ہی حکم ݙینداں، او کڈھ آ مردے، کھڑے کر۔ واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ انسان حیرت زدہ ہو کے آہدے، ہݨے تاں ستا ہمی۔ فرشتے آکھیندن، اچھا جناب، ہݨ کائنا سمسو۔ کیوں سئیں؟ وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها۔ ہݨ اپݨا اخبار پڑھو نا، اخبار پڑھو نا، کیویں بھولے بھرا دی زمین کھسی ہاوے، کیویں بھیݨ دا حق ماریا ہاوے، ول حج کرݨ ڳئے کھڑے ہاوے۔ وتأکلون التراث أکلا لما وتحبون المال حبا جما۔ چارے طرف مال دی محبت دا قبضہ، دھوکا ݙیوݨ میکوں آئے کھڑے ہو۔ اللہم لبیک، اللہم لبیک۔ حق بھیݨ دا مار تے، حق بھرا دا مار کے، دھوکا میں رب کوں۔ ہک حدیث سݨاواں یا ختم پڑھوں؟ ہیں؟ مخدوم صاحب دا فرمان تھی ڳیا، میں سݨیندا پیاں۔ جیندا کلمہ پڑھے سے نا، ہوں پاک پیغمبر نے فرمایا، جیڑھا شخص کہیں دی زمین دے اتے ناحق قبضہ کریندے، آقا کولوں پچھا ڳیا، آقا، اونکوں کوئی انعام ملدے؟ اونکوں فائدہ تھیندے؟ آقا نے فرمایا، جوں ہی او اپݨی قبر اچ اونکوں تنا ویندے نا، اونکوں دفن نہ، تنا، اونکوں تنا ویندے، قال النبی علیہ الصلوۃ والسلام، لعن القبر من یوم المدفون الی یوم الدین، ہوندی اپݨی قبر دفن کنوں گھن تے قیامت تک اوندے اتے لعنت بھیجیندی ہے۔ لعنت ای، لعنت ای، لعنت ای، لعنت ای، لعنت ای۔ او ایہا وجہ ہے، اللہ تعالیٰ قرآن مجید وچ فرمیندے، لئن شکرتم لأزیدنکم۔ اوئے مومنا، اوئے ٹکر تیکوں نہیں رڄاوݨا، میں ٹکر اچ رڄ رکھا ہی نہیں، او کتھوں رڄیسی؟ ولأزیدنکم، میں رڄ رکھا ہی شکر اچ، شکر توں پڑھیا، رڄائی میں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سئیں دی جھولی اچ ہک پاسوں حضرت امام حسن ٻیٹھے ہوئے، حضرت امام حسین ٻیٹھے۔ نبی سئیں ݙوہاں کوں سنگھدے ٻیٹھے ہوئے۔ صحابہ کرام حیران، آقا، اساں تاں چمدے ہیں ٻالاں کوں، آپ سنگھدے ٻیٹھے وے۔ قال النبی علیہ الصلوۃ والسلام، الحسن والحسین ہما ریحانی۔ آقا نے فرمایا، اے ݙوہیں میݙے پھل ہن، میں انہاں دے وچ اپݨی خوشبو ٻیٹھا سنگھاں۔ من احب حسنین فقد احبنی، ومن احبنی فقد احب اللہ۔ جئیں حسن تے حسین نال محبت کیتی نا، او میݙے نال کیتی۔ جئیں میݙے نال محبت کیتی ہے نا، او اللہ نال کیتی۔ من ابغض حسنین فقد ابغضنی، ومن ابغضنی فقد